قلندري. تون سمو آئون گندري، سما مون ۾ عيبن لک، منهنجي هن حال جي توکي سڀ پرک، ڪارڻ رب الک، متان مان گر مٽين. آمين. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب، اڄوڪو سائين ايڊووڪيٽ هاء ڪورٽ مجاهد حسين ڦلپوٽو سائين جو خير، ايڊووڪيٽ سائين خانن شاهه جي روزي ۾ لک صلوات پڙهائي. اڄوڪو ايڊووڪيٽ مجاهد حسين ڦلپوٽو سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. الله آمين. او مولا، مجاهد حسين سائين کي، سائين جي بابا سائين بابا علي ڏنو ڦلپوٽو سائين کي، وڏيرو غلام شبير ڦلپوٽو سائين کي قيامت تائين آباد فرما. الله آمين. او مولا، سائين جي روزي رزق ۾، پوکن ۾، کجن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرما. الله آمين. او مولا اي ڪريم، مٺي محمد مصطفيٰ جو واسطو ٿئي ۽ امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿئي، ايران جي ظاهري ۽ غيب مون مدد فرما. الله آمين. ايران کي فتح عطا فرما. الله آمين. ايران جي دشمن آمريڪا ۽ اسرائيل کي نستو نابود فرما. الله آمين. او مولا، اڄ جيڪي به خانن شاهه جي قبي ۾ آيا آهيون، اڄ اسان سڀني جو ٻيڙو تار. الله آمين. سائين صدام حسين سيال سائين جي اما جيجل کي، منهنجي امي کي صحت ڏي، امام سجاد جي صدقي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله آمين. غلام محمد سيال سائين جا ٻچا، گهر آباد فرما. الله آمين. او مولا، جيڪي به نوجوان ڇوڪرا خانن شاهه جي روزي ۾ بيٺا آهن، انهن کي نوڪريون عطا فرما. الله آمين. او مولا، سائين احمد علي وڏيرو ڏهوٽ سائين جا ٻچا، گهر آباد فرما. الله آمين. سائين اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو صاحب کي، جيڪي به خانن شاهه جي شهيد جي روزي ۾ ويٺا آهيون، اسان کي، اسان جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. الله آمين. هر سني شيعه مومن جي گهر ۾ لک صلواتون ٿين، اها دعا قبول فرما. الله آمين. بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين جا ٻيڙا پار فرما. الله آمين. غلام شبير عباسي سائين کي، گلزار علي ڦلپوٽو سائين کي، الله يار سائين کي، سائين جي سڀني گهر وارن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله آمين. او سهڻا شهيد خانن شاهه بخاري، اسان تنهنجي در سوالي، تون الله جي بارگاهه ۾ سوالي ٿي، نظر الله نياز حسين اسان جي مدد فرما. الله آمين. منهنجا ڪريم رب، خانن شاهه جو واسطو ٿئي، اڄ اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرما. الله آمين. بيمارن کي شفا عطا فرما. الله آمين. بي اولادن کي اولاد عطا فرما. الله آمين. بيروزگارن کي روزي عطا فرما. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله صلي الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری. لبیک.